انشراح الصدور دے اندر نقل فرمائے، فرمایا ہک بی بی ہے، کنہاں مصر دا لکھے، کنہاں بغداد دا لکھے، نیک بی بی، اللہ دی حمد و ثنا کرݨ والی۔ تے جݙاں آخری ٹائم ہے، عرض کیتس، بے نیاز رب، مہربانی فرما۔ اللہ فرمائے، میری ٻانھی، میں تیرے اتے راضی ہاں، اڄ منگ جیڑھی شے دل آہدی ہے۔ پیارے دوستو، بزرگو، امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرمیندن، آپ فرمیندن کہ بی بی اللہ دی حمد و ثنا کرݨ والی، اللہ دا ذکر کرݨ والی، بے نیاز رب فرمائے، میری ٻانھی، منگ جو کجھ دل آہدی۔ عرض کیتس، بے نیاز رب، توں میرے اتے راضی تھی ڳئے، میکوں سب کجھ مل ڳئے، کہیں چیز دی ضرورت کائنی۔ بے نیاز دی آواز آئی، منگ میری ٻانھی، توں منگ تے میں ݙیواں۔ عرض کیتس، بے نیاز رب، توں راضی ہو ڳیا، سب کجھ مل ڳئے۔ اللہ کریم نے اوندی رحمت کوں جو موج آئے، دعا منگ جو او راضی تھی ونڄے، او راضی تھی پووے۔ بے نیاز رب، جیں ویلے اللہ کریم نے تریجھی مرتبہ فرمایا، منگ جیڑھا کجھ دل آہدی، بی بی رو کے آہدی ہے، بے نیاز رب، جے راضی تھیوݨ تے آ ڳئے، جے ݙیوݨ تے آ ڳئے، تیرے خزانے تے تھوڑ کائنی، میکوں منگݨ تے ݙا تے نہیں آندا، پر مہربانی فرما سڳدیں، میں تیری ذات کولوں ایہو کجھ منگدی ہاں، جیڑھا میرے جنازے وچ شریک تھیوے، ساریاں نوں بخش ݙے۔